مارالین گؤزو یاشلی، بو داغدان مارال آشدی، مارالین گؤزو یاشلی. من یاریمی تانیرام، قارا قاش، قارا گؤزدو. من یاریمی تانیرام، قارا قاش، قارا گؤزدو. یاش گلر، آی یاش گلر، پنجره‌دن داش گلر. یاش گلر، آی یاش گلر، پنجره‌دن داش گلر. یاش گلر، آی یاش گلر، خمار گؤزدن یاش گلر. من یاریمی گؤرمه‌سم، گؤزلریمدن قان گلر. من یاریمی گؤرمه‌سم، گؤزلریمدن قان گلر. ساغ اول، رضا. به، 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 به. بو اوخوماغین قشنگ. مهدی، بیر دنه ده سن اوخو اوستوندن. هه. من ایندی اوخوسام، دئیه‌جکسن کی، سیچدین اوخوماغین ایچینه، جهنم اولسون. او دا ائله دا سندن ائله انتظاریمیز اولمویا کی، نه سن، نه من، خواننده دئییریک کی. هه. ایرباهیمدان اوخویورام من ده. ایرباهیمدان. هه ده، ایرباهیمی سوخوبسان، منه چیخارتمیسان، آریسینی اوخو، باخ. نمنه آریسینی اوخویوم؟ سحر سحر باغا گیردیم. سحر سحر باغا گیردیم. نه باغ بیلدی، نه ده باغبان. نه باغ بیلدی، نه ده باغبان. ال ائیله‌دیم بیر گول دردیم. ال ائیله‌دیم بیر گول دردیم. نه باغ بیلدی، نه ده باغبان. نه باغ بیلدی، نه ده باغبان. سحر، آز باشاریرام، چوخ اوخویانمیرام. سسیم توتولوبدور. هه، ساغ اول، ساغ اول. ساغ اول، ساغ اول. بو یا، الو بئل ائله، الو بئل ائله، الو بئل ائله. مهدی، سن ده الو بئل ائله. من دئدیگیم سؤزلری دئیین. یا. ایندن بئله، ایندن بئله. ایندن بئله. ایندن بئله. من، پویا، هئچ بیریمیز، هئچ بیریمیز دعوا ائله‌مه‌یه‌جه‌ییک. دعوا ائله‌مه‌یه‌جه‌ییک. مهدی، سن دئ، دئنن من پویا ایله جان دئییب جان ائشیده‌جه‌یم. من پویا ایله جان دئییب جان ائشیده‌جه‌یم. پویا، سن ده دئنن من ده مجیدله جان دئییب جان ائشیده‌جه‌یم. من ده مجیدله جان دئییب جان ائشیده‌جه‌یم. سن توخ یئییرسن. آی، من ده بو دا سؤز. هه، باخ، بیرشنه، من بورادا آغ‌ساققاللیق ائله‌ییرم آخی. آ، او یالاندان دئدی آخی. اونون خانیمی قویار منه جان دئیه، جان ائشیدر. کیم؟ پویا. آی اوغلان، من دعوا ائله‌مه‌یی دئییرم. من بیر بیزی، مثلا، سنه، پویا سنه عاشیق دئییل کی، گله سنه او جور دئیه. من ایسته‌ییردیم کی، باریشدیرام، باخ. بیلدیگین قاتیشدیرمایام. یا، پویا دئ. قوی اوزادیم سحر، دئیین. دئدیک دا، یئنه دئیین. پویا، مجید دئنن، مجید ائله سیچدی سؤزون ایچینه. بیلمه‌دیم کی، سؤز هاردا قالدی. ایندن بئله جان دئییب جان ائشیده‌جه‌ییک. اورادان قالدی. پویا، سن ده دئنن، ایندن بئله جان دئییب جان ائشیده‌جه‌ییک. بوندان جان دئییب جان ائشیده‌جه‌ییک. من ایندن بئله اول مجیدین خاطرینی ایسته‌یه‌جه‌یم. آها، مجیدین خاطرینی ایسته‌یه‌جم. دئنن من ایندن بئله. ایندن بئله مجیدین خاطرینی ایسته‌یه‌جم. سونرا خانیملاریم. سونرا خانیملار. والسلام. مجید. بلی. ایکینیز ده دئیین، بیز باریشدیق، الله شیطانا لعنت ائله‌سین. بیز باریشدیق، بیز باریشدیق، الله شیطانا لعنت ائله‌سین. هه، قوتولدو گئتدی. آ، ایندی گده‌م جعفر، گؤزو اویناییر دا، فیرلانیر او اوز بو اوزه. آی اولان، مجید او یازیق بیر سؤز دئمه‌ییب. من بیلدیم. من بیلدیم. آقا پویا، آقای پویایی، شهرتین نه‌دیر؟ عزیزه. آی پویای عزیزی، ابوالفضل یادی، دوستلار، بونون شناسنامه کارت ملی‌ده شماره‌سینی وئرمیشدیم، چیخارتمیشدیلار. بونون دده‌سینین، منیم اجدادیم ابوالفضلدیر. بونون دده‌سینین ده آدینی چیخارتدیرمیشدیم. اؤزونون ده، ننه‌سینن ایشیم یوخ. بونو گئده‌جه‌یدیم حرصده توتام. آغا، اوندان سونرا ایشیم اولمادی. بونون، دوستلار، آدی ابوالفضلدیر. بو بیر زامان گلدی، آدینی اینستادا قویدو پویا، اؤزو مجرد. سونرا بیر ایل، ایکی ایل سونرا گؤردوک کی، بو ائولیدیر. من چیخارتدیم، جعفر. من بیر ایلده چیخارتدیم. اؤزو ده عزیزی دئییل پویانین آدی. اعلامیه وار ایدی. اورادا یازمیشدی ابوالفضل عدنی. اینانمیرسان، شناسنامه گتیر، باخاق، باخ. ابوالفضل عدنی‌دیر. ها، پوخ یئییرسن، دئییرسن عزیزی‌دیر. جعفر، گؤرورسن، تورکولوک ائله‌ییر. یالاندان دئییر، پویا عزیزی‌دیر. دا ایندی سنه دئییر. بونون دئمه‌یی نه‌دیر کی، ایندی شماره ملی‌سینی آلیرسان، عکسینی قویسان اورا، دئییر، اوهو، اوهو، ائله بیر دنه شماره، آمما پویا ها دئسین، تهراندا هئچ تاپانمایاق. حرصدیر. ایکی قدم یولودور، بیر بالاجا شهریدیر. ائله فوری تاپارلار کی بونو. بیلدین؟ بو یئکه هفته تبریزده منی تاپیرلار، قالا هله پویانی. بیلدین؟ جعفر، بو قاباغیندا دا چؤرک وار. الله شاهددیر. بونون، بو، یعنی 100 دنه قارنیندا تولکو یاتیبدی. حاضر بورادا سنه شؤهرتین دییشیک دئییر بو. بو، یعنی اؤلو تولکودن چوخ بیلیر بو. آی، جعفر قارداش دئدی، چیخارتمیشام. ایسته‌دیم بیرم گؤرم، دور، چیخاردی دئیه یوخ. الو. سلام. سلام، رحمتلی اوغلو، یورولما. سلاملار اولسون سیزه. نه خبر، کیم احوال؟ رحمتلی اوغلو، سن به عنوان، رحمتلی اوغلو، سن به عنوان بیزیم بؤیویوموز، قارداشیمیز، سن قشنگ بیلرسن. آیا، بونلار ایندی 5-6 آیدیر بیر-بیرلری ایله دعوا ائله‌ییرلر. سن بونلار، گوناهی بونلارین هانسیندا گؤرورسن؟ آی، من اولدن جریاندا دئییلم، سیز نه‌یین اوستونده ساواشمیشدیلار؟ بو، مجید اؤزون دئییل، لال، سن دئنن ده بونون آتالاریندان دئییل، آی، رحمتلی اوغلو بیلسین. رحمتلی اوغلو، اولاً نئجه‌سن، سلام. پویا بیر شوخلوق ائله‌ییردی. پویا بیر شوخلوق ائله‌ییردی، دئییردی، گولوردوک بو جور لایودا. آ، پویا گئتدی لایو آچدی. جعفری، سمیه باجینی، منی، یعنی دا دیشینین دیبیندن چیخانی بیزه دئدی. سونرا گلدی. اونو اؤتور، اونو اؤتور. مجید اونو اؤتور، او قوتولوب گئتدی. من نه‌یه اؤتورم؟ باخ، دئییرم، من اولدن دئییرم، قولاق آسیر دا. آه، چیخیر، چیخیر. هه. یاخشی، بو یامان، بو اولده بو یامان دئییب، قیرمیزی کؤینکلی یامان دئییب. هه، بو یامان دئدی. بو دونیانی ووردو بیر-بیرینه. یا، ساخلا. قیرمیزی کؤینکلی، نییه یامان دئییبسن سن بونلارا؟ یا ائله بیر جور ائله هئچ اؤزوم ده بیلمه‌دیم. دای بابا، بیر دنه عشق ائله‌ییب یامان دئییب ده، یوخ، نه وار؟ رحمتلی اوغلو. سلام جناب سروان. رحمتلی اوغلو جناب سروان دا بورادا باخیر. ایچمیشدی. ایچمیشدی. دا یاخشی حالتی، آبدستی یوخ ایدی کی اونون. هه، اؤزونه یامان دئییردی دا، سن نییه منه دئییردی؟ بابا دا، سیز دئدیلر ده، نه اولار؟ نه بیلیم یامان دئدی؟ اؤزو وار دئدی، خانواده. بابام، خانواده، اؤزومه دئسه‌یدی، سؤز اولماز. رحمتلی اوغلو، رحمتلی اوغلو ائله بودور، گؤرورسن چپدن باخیر. بو جور چپدن باخا-باخا بیزی سیلدی، سوپوردو، قویدو اورا. یاخشی، قوی هله من اونو بیر داها آند ایچدیریم ده، یامان دئمه‌سین سیزه. یوخ، هله یامانی اؤتور، هله اونو اؤتور. اوندان بو اوزه بیلیرسن نه اولوبدو؟ اوندان گئنه نه اولوبدو؟ آغا، قوی دئییم گئنه نه اولوب. ایندی پویا ائله بیل خانیملارا چوخ احترام قویور. پویا بو مجیدی حسودچولوق ائله‌ییر. خانیملار پویانی سئویرلر. بیلمیرم، خانیم، باجیلار، یازین دا. بو رحمتلی اوغلو سیزه گؤره نه دئییر. سوروش دا، قشنگ سؤالدیر، قشنگ. مجید، بورادا چؤرک یئمه کی، رحمتلی اوغلو گلیب لایوا. چؤرک یئمیر، نه خبر؟ بو، داها یاخشی، دور، دور، باخ. جعفر. قارداش، بایاقلارلا بونلار اللرینی قووزامیشدیلار، شئی، آند ایچیردیلر. بلی، بلی. او آندی دوشمه‌سین. نییه؟ نییه، قارداش؟ گرک، قارداش، بونلارین قیچلارینی قووزایدین. اورا دوز دئییل. منیم الیمده قووزوب گؤیه دوشدو. منیم بو بی‌شرف بدنیم، او یعنی، یامان، سنین لایویندا 2000 نفر آدام اولار. پویا یامان آدام. دوش آشاغییا، پویا سنی ترک ائده‌جک، اوسته بیر دنه خانیمین سؤزو ایله. قاچیب خانیملارلا لایوا گئده‌جک. یوخ، مجید قارداش، باخ. او اولده پویا یامان دئمیشدی ها. هه. او آند ایچنده گرک او ایکی قیچین قووزایدی، سن ده بیر قیچی بو. یوخ، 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 یوخ. آغا، ایندی ائله بیل، آغای رحمتلیک اوغلو اسکندری، ائله بیل بونون، پویانین بیر جزوی شولوقلوغو وار. بلی. مجیدی بیریغی دؤنمور. بیریغی دؤنور، تئز قاچیر. مثلا، بیر نمه مجیده ائله بیر، مثلا، قول وئریرم. بیریغی دؤنوب قاچیرام تئز خانیملارین شئیینه، لایوینا. مجید ده اونا گؤره هیرسلی‌دیر کی، دئییر: «آ، منی نییه ساتسان اونلارا؟» دا قارداش، اولدن ائله شئیدیر دا. مینجیق جینجیقدان قاباقدیر دا. والله. گده گل بوراسینی دئییم، یالاقدیر با، ابوالفضل. به، عیاشدیر به. پویا عیاشدیر. آ، نئچه دنه فیلمی چیخیبدی. نئچه دنه بونون فیلملری چیخیبدی. قرآن حقه. ممددن بو پیسدیر با. نه بیلیم فیلمی چیخیب؟ ائله هر فیلم چیخیبدی، عکسلری. ابوالفضل فیلم چیخیب کی، فیلم اولسون دا. رحمت یولو یوللا باخاق دا، هه؟ من خطرناک. یا، یا، من ده رحمتلی اوغلونا یوللاسان گؤتوروب پست ائلر، ها، بونا قانون یوخدور. هه، بونا گؤتوروب یوللاسان، بو گؤتوروب پست ائلر، ها. بیلدین؟ رحمتلی اوغلو، ممد سنی آختاریردی دونن، ممد. دئییر، او، منه زنگ، او نه جور آدامدیر، دئییر، گؤره‌سن. نه قشنگ دئییر، دئییر کی، شئیدیر. منه دوزون دئ گؤروم وئررسن. دئییرم، بو ممده باخ. عقلین وئریب شئیینه. ها، اؤزو. آغا، ایندی بونلاری رحمتلی اوغلو باریشدیر دا، بونلاری باریشدیر گئتسین. دای بابام، شوخلوق ائله‌ییب دا. آ، اؤزو ده دئییر، کئفلی ایدی. کئفلی‌یین یامانی دوشمه‌سی یوخ. یوخ، او یامانی یوخ کی. آغا، او یامانی یوخ کی. بونلاری بیر-بیری ایله قونوشدور، باریشدیر گئتسینلر. بیلدین؟ یا، او دونن نمه حیله ایدی. دونن نمه لایو ایدی، سمیه باجی ایله لایو آچدی. تزه‌دن من لایو آچدیم. ها، گئتدیم، گئتدیم، گؤردوم پویا دؤرد دنه خانیملا لایو قویوب، باخ، باخ. لایو قویوب، منه هئچ فیکیر وئرمیر، دیندیرمیر منی. بابا، دا من سنه اؤن دئدیم دا، مجید، خانیملار گلنده دای من سنی یاددان چیخاردیرام. من بو گؤزلریم خانیملار گؤرور. دای من نه جور ائله‌ییم؟ دا قارداش، بو دئییر من عیاشام دا. ها، اؤتور. او بیر دنه، مجید، پویا، بیر دنه رحمتلی‌نین ساغلیغینا. لایوین حال هواسینی دییش. بیر دنه رحمتلی‌نین اوخوسون، اوندان سونرا گؤرک نه جور اولور. گلین حالا. نوش جان. رحمتلی اوغلو، ائو قوتولمادی به. قارداش، خئییر، هئچ گل چکیرلر بو زامان. قوتولوب دا. صاباح دا زاددا سس قاهاسی قوتولار. رحمتلی اوغلو، بورا ایکی طبقه‌دیر، قشنگ آنتن وئریر، باخ بوردا. بیلدین؟ قارداش دا بوندان بو یانا ان‌شاءالله بورا داشینسام دا، بوردا گونده لایو آچارسان گله‌میشدی. ها، یوخ، بوردا اینترنتین سؤزو یوخدور. اینترنتین سؤزو یوخدور بوردا. ساغ اول، ساغ اول. رحمتلی اوغلو، هه، اوستالاری دا گؤرسک باخاق دا. سلام. سلام، ها، یولون سلطان جان. قارداش، نه خبر، یاخشیسان؟ من نه یاخشییام. بو دا شئیدیر، اوستادیر، اصلی اوستادیر. بو دا ساغ اول. یامان یاخشی اولان. رحمتلی اوغلو. پویا، رحمتلی اوغلون اوستالارین ساغلیغینا بیرینی اوخو، ذهنلر دورولسون. ساغ اول، ساغ اول. خئیری یوخ. اوغلوم، سؤز دانیشما، لایوادیر. ساخلارام ساریلانجا.